أجرمتي زيناتات سلام تخاتلتنا كميت أنيكم نايلومي مدبنا أب علمنا كابزقات ومفولياتنا دنقتن زينا وفتصامتات حزنا قريبنا لنا مكتتالكم بخبر نعد وزارة فيلبينس بعسل أوردات عميقة هيوتا حليفة أب فيلبينس نزلوا مليونات قناجو ويزراز البليسة وزارة فيلبينس زبلت قوال 23 عامد كريستين أنجليكا داسيرا بعصر تحدا وردات دحرم عماقة تقتيلها 5 رخبت تحبيرو بوليس تهاجر كم زغلصو اتا امن قد عير كماسا سايت كوينا اتسرح قنجو مكاتي اب تبهال كتمايا ام محصب نفسي نحد هوتيل تدربيا ترخيبا بمخنيات حدش عامت نختزاناغ عيلا مساعرقتا نابتو هوتيل كم زاتوتون بوليس كرغاغص كيلولو اتي زعدم عركا ابتو هوتيل زيت فلطم 10 تاودات عديمولا 5 حس تقسه بوليس فيلبينس نتينا يمزنغا مدبو مسزازمو بمولኦም ببترا كم استغاسسوا ارديو أمودة حلوات مسات فقدما قتيلهم نابتي محصب نفسي كم زي شكعوا وسيخو حبيرو اتي بحيال معكنا زينا استقاوحي تراجدي اب حزب هاجر كبيس مباده فطيرو مهلاو زملكته بوليس فيلبينس زاغيت كابتوم 10 طرطرات نايت غبن نتوم 3 طراي اب تحت قيدي كأتو كيلو كم زلو نتوم استرفو 8 طرطرات نمحاز دما سئلتاتهم زرغيحو يحدنو مهلاو حبيرو فلسطين نفس قتلت كفصمات صوع روسيا وكاهن ببوليس تقيدو بوليس روسيا كاب كتما موسكو شحن 400 كيلومتر رحيقو اب زركب اورال استباله انباتات فلسطين نفس قتلت نخفصما خسبك كم صنحن زغلصو كاهن زحلف سولوس اب تحت قيدي كمزو علو انترفاك استباله وقعوي اغلغلو زينا تهاجر حبيرو اتي بابا سرغي زفلطن غزيف مطمطم يازودن نيكولاي رومانوف استباله كاهن ناي اورثودوكس كورونا فيروس زبحال يلن حاسوتيو إنا بله عبتيز قدسولو بتخريستيان مؤمنان أكيبو كسبخن نمامرحيتات كوفيد 19 ملؤ بملؤ كتحسنكوا أنت تصنحي بوليس روسيا جين بزوح كي تقدسوليو تصنحو يخون انبر اتي كاب انباتات أورال تمقيحونا موسكو متعيزولو كهن عبتيز قدسولو بتخريستيان نزاقل قلال لعلي 10 دناقليو نفسن كتفا كتسوع تصنحو كسابنا فردي زقرب نخلت ورحي أما حبس تراغن خصنح دما ببيت فردي توسينلو كم زلو تفليتو ازي بزحات سعبتي كم زلو زنغرلو كهن اقدمون بزقربلو كستات قتلتن سرقن غبرنيا خوينو بمركابو ن10 3 عامتات كسر تفريد ونيريو وهب قال اورتودوكسايت بتكريستيان روسيا فلاديمير لغويدا نزي املكيتو بتليجرام ابزهابو ناي صحف حبريتا أبا سرغين سعبتون بتغبراتهم تتعيسهم كنسحو اتا بتكريستيان تدغاغا متصاوعيت اقرباتلون كم زنبرت انتخونه نساتهم نتصاوعيت كنصغو خمصون حدهر ملكات بوليس روسيا ناب حق كقرب موسانو كم زحغوسو حبيرو بريزيدنت روسيا ابزبرد قلاي نفسو بمطلاق بعل طمقت ابعيلو بريزيدنت روسيا فلاديمير بوتين علوتا 10 ديجري سنتيغريد زحري ابزلو زبرد قلاي نفسو بمطلاق نبعل طمقت كم زبعالو تحبيرو أماني أرثوذكس مخانو زنغرلو بريزيدنت بوتين بمسارة سنة سرعات نايت هايماناتاو بعل عبتي عزم خاص سبر كتور زحر زلو قلاي 3 غزي 5 طلقه كابتا هاجر تزرغ حبريتا املكيتو ابزوان ود 8 عامت كوين زلو بريزيدنت بوتين ابزبرد قلاي بمطلاق نبعل طمقت عمت كم زبعليو زنغرلو ፖለቲከኛታትን ዲፕሎማሲያኛታትን ዝርከብዎም ካልኦት በ10 ሺህ ዝቁጸሩ ሩስያውያኑን ነቲ ወትሩ 19 ጥር ዝኽበር በዓል ጥምቀት በተመሳሳለ አገባብ ከም ዘብዕልወዩ ጸብጻባት ዘመልክቱ ጓል ሳዳም ሁሴን ንአሜሪካ ወዲሳ ንኢራን ትወቅስ راغاد ዝተባህለት በኽሩ ጓሉ ንመራሒ ኢራቅ ነበር ሳዳም ሁሴን ኢራቅ ናብዚ ኩሉ መከራን ከተአቱ ዝገበረት ሃገር ኢራን ምዃና ድሕሪ ምኽሳሳ እቲ ጉዳይ ንብዙሓት ወገናት ኣገሪሙ ተባሂሉ እታ ኣብ ስደት ትነብር ወይዘሮ ነዚ ዝገለጸት ብምኽንያት መበል 14 ዓመት ዝኽሪ መሓነቅ ተወላዲኣ ብናይ ትዊተር ኣድራሻ ኣቢላ ኣብ ዘርግሓቶ ናይ ድምጽ መልእኽቲ እዩ
ኣቦይን ክልተ ኣሕዋተይን ኣንጻር ወረርቲ ክሳብ መወዳእታ ብትብዓት ዝተቃለሱን ህይወቶም በጃ ዝኸፈሉን ጀጋንዮም ዝበለት ራጋድ ድሕሪ መሓነቕቲ ኣቦኣ ኣብ ስልጣን ዝደየቡ ኣመንቲ ሽዓ ዝኾኑ ፖለቲከኛታት ኢራቅን በቲ ኣብቲ ሃገር ዝሰዓበ ኣደራዕ ቀንዲ ተሓተቲ ምዃኖም ኣስሚራትሉ ነቲ ዓለም ዝፈልጦ ወራር ኣሜሪካ ኣብ ልዕሊ ኢራቅ ብኣውራኡ ድማ ነቲ ኣሜሪካውያን ኣብ ልዕሊ ወላዲኣ ዝወሰድዎ ዘሕዝን ስጉምቲ ኣመልኪታ ግን ዝኾነ ቃል ብጩቕ ክትብል ኣይከኣለትን በኣንጻሩ ንኢራንን ብኢራን ዝድገፉ ፖለቲካውያን ሓይልታት ኢራቅን ከም ቀንዲ ጸላእቲ ህዝቢ ኢራቅ ገይራ ምግላጻ ንፕሬዚደንት ኣሜሪካ ነበር ዶናልድ ትራምፕ ድማ ልዑል ፖለቲካዊ ብስለት ዘለዎ መራሒላ መውዳሳ ነገሩ ንብዙሓት ወገናት ኣስደሚሞም ኣሎ ብፍላይ ብሞት ናይቲ ምስ ኣቦኣ ይቕረ ዘይበሃሎ ናይ ደም ጽልእ ተኺሉ ዝሓለፈ ጥቅምቲ ዝዓረፈ መራሒ ኩዌት ኣሚር ሳባሕ አልአሕመድ አልሳባሕ ዝተሰማዓ ጓሂ ድሕሪ ምግላጻ እቶም ቀንዲ ደገፍታ ዝኾኑ ወገናት ብኹነታት ጥዕና ተጠራጢሮም ኣለዉ ነቲ ጉዳይ ዝተኸታተለት አልዓላም ዝተባህለት መንግስታዊት መርበብ ሓበሬታ ኢራን ግን ዝኽበር ራጋድ ሑሰን ሓውቦኺ ከመይ ኣቢሉ ንርእሲ በዓል ቤትኪ ሰይፉ ኣብ ቁራዕ ገይሩ ነቦኺ ከም ዘምጽኣሉ ትዝክርዮ ዶ ብዝብል ኣርእስቲ ምላሽ ሂባትሉላ ከም ዝዝከር በዓል ስልጣን ዝነበረ በዓል ቤታ ካማል አልማጂድ ንሳዳም ሑሴን ብምኽዳዕ ንዓኣ ሒዙ ናብ ዮርዳኖስ ሃዲሙ ነይሩ እንተኾነ ኣብ ለካቲት 1996 ብዝተኣትወሉ መብጻዕታት ተታሊሉ ናብ ኢራቅ ምስ ተመልሰ ብኡ ንብኡ ብትእዛዝ ሳዳም ሑሴን ተቐንጺሉ ራጋድ ሑሴን ኣባ ኣብ 2003 ብወራር ኣሜሪካ ካብ ስልጣን ምስተዓልወያ ዳግማይ ናብ ዮርዳኖስ ሃዲማ ካብ ሽዋት ሒዛ ድማ ኣብ ትሕቲ ሓልዮት መራሒተ ሃገር ዳግማዊ ንጉስ ዓብደላ ትነብር ኣላ ወላኳ ኣብ መኻሪ ሃገራዊ ድሕነት ኢራቅ ሱናን ዝኾኑ ዕጡቃት ተቃዋምቲ መንግስቲ ትምውል ኣላ ብዝብል ክሲ ኣብ 2006 ኣብ ትሕቲ ቀይዲ ክትኣቱ ትእዛዝ ኣመሓላሊፉ እንተነበረ ቀዳማይ ሚኒስትር ዮርዳኖስ ማዕሩፍ አልበኺድ ግን ራጋድ ኣብ ትሕቲ ሓልዮት ንጉሳዊ ቤተሰብያ ትናበዘላ ኣሕሊፍና ክነረክባ ዝከኣል ኣይኮነን ክብል ነቲ ትእዛዝ ነፂግዎ እዩ ራጋድ ኣብቲ ናይ ኣሜሪካ ወራር ኣቦኣ ጥራይ ዘይኮነ ቁሰይን ዑደይን ዝተባሃሉ ክልተ ኣሕዋታውን ከም ዝተቐትልዋ ዝርሳዕ ኣይኮነን ተመራመርቲ ኣብ ላዕላይ ሰማይ ድምፂ ፍጡራት ሰሚዕና ይብሉው ኣብ ላዕላይ ሰማይ ስልጡናት ፍጡራት ምህላውን ምርግጋዝ ዝሕግዞም ናይ ሬድዮ ማዕበላዊ ምልክታት ሬድዮ ሲግናልስ ንምርካብ ዳህሳስ ዘካይዱ ዘለዉ ተመራመርቲ ስነ ከዋኽብቲ ብወገንቲ ፕሮክሲማ ሴንቹሪ ዝተባህለ ናብ ስርዓተ ፀሓይ ዝቐረበ ኮኸብ ቀልቢ ዝስሕብ ኣገራሚ ናይ ድምፂ ምልክት ከም ዝሰምዑ ይሕብሩለው እዚ ከዓ ነቲ ኣብ ላዕላይ ህዋን ደቂ ኣዳም ዝመስሉ ዘይተፈልጡ ፍጡራት ክህሉ ይኽእሉ እዮም ዝብል ሞገት ኣራጊድዎ ከም ዘሎ ጋዜጣ ዘጋርዲያን ሓቢራ ብመሰረታ ጋዜጣ እቶም ተመራመርቲ ነቲ ሓድሽ ርኽበት ዝምልከት ወግዓውን ዝርዝራውን ሓበሬታ ንምዝርጋሕ ገና ኣብ ምድላዋት እኳ እንተሃለዉ እቲ ኣብ ኣውስትራልያ ተተኺሉ ብዘሎ ዝተራቐቐ ቴሌስኮፕ ተሓጊዞም ኣብ ዝሓለፈ ሚያዝያን ግንቦትን ከለልይዎ ዝኽኣሉ ምልክታት ድምፂ ግን 980 ሜጋ ሄርዝ ሓፂር ናይ ሬድዮ ማዕበል ምዃኑ ካብቲ ዝሃብዎ ኣፈናዊ ሓበሬታ ንምርዳእ ተኻኢሉሎ እዛ ኣብ ኣውስትራልያ ተተኺላ ዘላ ፓርክ ዝተባህለት ዓባይ ቴሌስኮፕ ኣካል ናይቲ ኪንዮ ስርዓተ ፀሓይ ክህሉ ንዝኽእሉ ዘይተፈልጡ ፍጡራት ድምፆም ንምፅንፃን ዝተበገሰ ናይ $100 ሚልዮን ፕሮጀክት ከም ዝኾነት እዩ ዝንገረላ ገለ ካብቶም ኣብቲ ዳህሳስ ዝሳተፉ ዘለዉ ሊቃውንቲ ከም ዝሕብርዎ እቲ 980 ሜጋ ሄርዝ ሓፂር ማዕበል ሬድዮ ሓንሳብ ጥራዩ ክስማዕ ክኢሉ ዘሎ ምናልባት እቲ ዝሰምዖ ድምፂ ኣብ ህዋ ካብ ዝንሳፈፋ ዘለዋ ሰብ ሰርሐን ሳተላይታትን መንኮርኮራት ጠፈርን ዝመፀኽ ከይከውን ንምፍላጥ ደጋጊሞም ድሕሪ ምጽናዕ ከዓ እቲ ማዕበል ሬድዮ ምዘን መሳርሕታት ዝኾነ ምትሓዝ ዘይብሉ ኮይኑ ረኺቦም ኣለዉ እዚ ውፅኢት እዚ ከዓ እቲ ኣብ ላዕላይ ሰማይ ካብ ደቂ ሰባት ንላዕሊ ዝሰልጠኑ ግን ከዓ ዘይተፈልጡ ፍጡራት ክህሉ ከም ዝኽእሉ ብብዙሓት ሊቃውንቲ ክቐርብ ዝጸንሐ ስነ መጎት ሚዛን ይውስኸሉ ከም ዘለዎ ዘመልክት ምዃኑ ክኢላታት ናይቲ ዓውዲ ይሕብሩለዉ أقدم أبلون حدا دكتور يانغ هيتشي استبعله على يونيفرسيتي أكسفورد سرح جابان أوليق نعلمنا كاب حدقا كلمة ولوطون مدحن كابل على سماي زين فلطهم أزيم معبلات فطرات نام مدر وريدهم مسدك سبات كوا سبيوم درون ببررتي مسارحتات مالت يفو أبلهم كوردو جميرو مالو قبل أب حدا أهجراو كونفرنس مجلتي هيبونت باركز خبركم تخاتلت مدبنا نلوم زدالنا لكم كاب أقرمت زيناتات عالم أبزي فتسمنا لنا
ኣብ ቀጻሊ ብኻልእ ተመሳሳሊ ዜናታት ክሳብ ንራኸብ ሰናይ ቅነ